الله قريب من المحسنين. وقال سبحانه وتعالى وقال ربكم ادعوني استجب لكم. أيها الحاضرون، وإن الله تعالى لم يكن مغيرا نعمة أنعمها على قومه حتى يغيروا ما بأنفسهم، وإنه ما نزل بلاء إلا بذنب ولا رفع إلا بتوبة، فاستقيموا على أمر ربكم سبحانه وتعالى. وذلك من أسباب نزول الغيث وسعة الأرزاق، كما قال سبحانه وتعالى وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا. أيها الحاضرون، وكثرة التوبة والاستغفار إلى الله العزيز الغفار سبب نزول الرحمة، كما قال سبحانه وتعالى لولا تستغفرون الله لعلكم ترحمون، لولا تستغفرون الله لعلكم ترحمون. وقد حث الأنبياء عليهم الصلاة والسلام أقوامهم على الاستغفار وبينوا حميد عاقبته وحسن ثمرته، فقال سبحانه وتعالى حاكيا عن هود عليه الصلاة والسلام ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. وقال نوح عليه الصلاة والسلام فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. أيها الحاضرون، كان النبي صلى الله عليه وسلم في دعاء الاستسقاء يقول كما قال النبي صلى الله عليه وسلم اللهم اسقنا غيثا مغيثا، اللهم اسقنا غيثا مغيثا مريئا مريئا نافعا غير ضار عاجلا غير عاجل، اللهم اسقنا غيثا مغيثا، اللهم اسقنا غيثا مغيثا مريئا مريئا نافعا غير ضار عاجلا غير عاجل. وايضا قال النبي صلى الله عليه وسلم يقول الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين لا اله الا الله يفعل ما يريد، لا اله الا الله يفعل ما يريد. اللهم انت لا اله الا انت، اللهم انت لا اله الا انت، اللهم انت لا اله الا انت، انت الغني ونحن الفقراء، انت الرزاق، انت ذو الجلال والاكرام، انت حي القيوم ونحن الفقراء. اللهم انزل علينا الغيث، اللهم انزل علينا الغيث واجعل ما انزلت لنا قوة وبلاغا الى حين، واجعل ما انزلت لنا قوة وبلاغا الى حين. اعوذ بالله من الشيطان الرجيم. ان الله يأمر بالعدل والاحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وقال سبحانه وتعالى اذكروني اذكركم واشكروا لي ولا تكفرون। আলহামদুলিল্লাহ, এখন আমরা দাঁড়িয়ে যাই, এখন হুজুর দোয়া করবেন। আমরা সবাই ইস্তিগফার করতে থাকি। আস্তাগফিরুল্লাহাল্লাযী, সবাই পড়েন আস্তাগফিরুল্লাহাল্লাযী, সবাই আমার সঙ্গে পড়েন আস্তাগফিরুল্লাহাল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়ুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি। হাদিসে পাকের ভিতরে মুসনাদ আহমদের ভিতরে এবং মুস্তাদরাকে হাকিমে আছে এই ইস্তিগফারটা কেউ যদি অন্তর থেকে 3 বার করে আল্লাহ তার জিন্দেগি পুরো মাফ করে দেন। আবার পরে আমার সাথে আস্তাগফিরুল্লাহাল আযীম আল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়ুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি। আস্তাগফিরুল্লাহাল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়ুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি। আস্তাগফিরুল্লাহাল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়ুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি। আমরা সবাই মনটাকে নরম করে দিই, মনে করি যে আমার যদি মওত হয়ে যায় এরকম জানাজা হবে, আমার লাশটা আমার আত্মীয় স্বজন কবরে নিয়ে যাবে, এরকম একটা মনোভাব অন্তরে তৈরি করে সবার চোখে পানি আসবে। আল্লাহু আকবার।